بسم الله الرحمن الرحیم. قدرمن و معزز ورونو خویندو، السلام علیکم ورحمت الله وبرکاته. نن د روژې مبارکې میاشتې اتلسم ماښامۍ او روژه ماتې، یعنې د اولې نه تر د اتلسمې ورځې پورې الحمدلله موږ خپلو فقیرو بیچاره او مسکینو هېوادوالو ته روژه ماتې تیار کړې وو. یعنی به این معنی که این روز 18 است، 8 روز مایزت ترتیب کرد. 18 است که ما 8 روز میشه که بر ما ترتیب واسه میگیریم و بر ما بسیار خوب افتاری و هرچی برابر کردن ما خوش هستیم. خداوند تعالی همهشان که از برکت ماه مبارک رمضان ثواب بیشتر نصیب کردن. و 250 نفر است، برای 250 نفر میلان تیار میشه و بسیار خوش هستیم از پیششان و بسیار احساس خوشی داره همهشان. و تشکر از کل دوستایی که دیگه کمک کردن و زحمت کردن، از کلشان تشکر میکنم. خداوند تعالی همهشان خوش داشته باشه. ماشاءالله تعالی.